الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، وصلى الله وسلم على محمد وعلى آله وصحبه أجمعين. عزیزاں، اللہ رب العزت مارا قرآن و سنت ءِ طاعت ءِ و مطابق ءَ وتی زندگی ءَ چلائینگ ءِ حکم داتا قرآن توکا، اطیعوا اللہ و اطیعوا الرسول۔ اللہ رب العزت فرمائیتا، وما آتاکم الرسول فخذوہ، ہر چیزے رسول شمارا داتا، آئی ءَ بزیرے، ہر سنتے رسول آرتا شما بزیرتے۔ وما نہاکم عنہ فانتہوا، ہر چیزے منع کتگے، ہر چیزے چہ مارا رسول صلی اللہ علیہ وسلم، گڑا آئی ءَ چہ ما دیر ببیں۔ رسول صلی اللہ علیہ وسلم وتی خطبہ شروعات ءَ ہر جمعہ ءَ اے چیز بیان کتا کہ شر الامور محدثاتها وكل محدثة بدعة، ہر یک نوکیں چیزے دین توکا یک بدعتے، وكل بدعة ضلالة، و ہر یک بدعتے یک گمراہی، و ہر یک گمراہی، وكل ضلالة في النار، و ہر یک گمراہی جہنم توکائیں۔ گڑا عزیزاں، ما ببچیں و خاص اے زمانگا کہ ہر یکے چیزے کاری گوشی اے دین توکائیں و اے چیز، اے عبادت نا رسول کتا نا قرآن توکا استیں، گڑا ما چتو دین توکا کنیں؟ ہر یکے ترا گوشی پلاں عبادت رسول صلی اللہ علیہ وسلم سنتیں، پلاں عبادت بکن، پلاں کارا بکن، ترا اجر رسی۔ گڑا تو یکیں جستا بکن، اے چیز قرآن توکا استیں؟ اے چیز رسول صلی اللہ علیہ وسلم سنت توکا استیں؟ اگہ اے دوئیں جاگہاں اے عبادت، اے کار نیستیں، و یک دینی چیزے کہ ما گوشیں کہ مارا اجر رسی، و اشیا چہ ما عزیزاں دیر ببیں۔ باز مردم قیامت روچا رسول صلی اللہ علیہ وسلم حوضا چہ دیر کنگ بنتیں۔ رسول صلی اللہ علیہ وسلم کورا چہ اے مردم قیامت روچا دیر کنگ بیتیں۔ رسول صلی اللہ علیہ وسلم کہ گوشی، اصحابی، اصحابی، کہ منی صحابہ ایں، منی مردماں ایں، منی مردماں۔ گڑا رسول صلی اللہ علیہ وسلم یکے جواب دینتیں، لا تدری ما احدثوا بعدک۔ تو نزانے کہ ترا چہ رند اشاں چیز زیادی آرتا دین توکا۔ گڑا تو روچ قیامت روچا رسول صلی اللہ علیہ وسلم تو لوٹے کہ قیامت روچا تو رسول صلی اللہ علیہ وسلم دستا چہ اے آپا، اے نعمتا ہور مبے گوں۔ اے چیزا چہ ببچ عزیزاں۔ و سجیں خیر و سجیں شری رسول صلی اللہ علیہ وسلم طریقہ ایں۔ و سجیں گمراہی و نقصانی رسول صلی اللہ علیہ وسلم طریقہ چہ دیر بیگا ایں۔